رأي يوحنس ምዕራፍ 6 ዘከመ ተፈትሑ ሰብአቱ ማይተሚሃ ለመጽሐፍ ኣብዝሓለፈ ምዕራፍ 4 ምዕራፍ 5 ርኢና ነይርና ሕዚ ድማ ምዕራፍ 6 ምዕራፍ 7 ክርኢና ብጣዕሚ ዝገርም እጹብ ድንቅ ዝኾነ ምስጢር እዩ ልኒሄዎ ደጋጊምኻ መላሊስኻ ብምንባብ ምስጢሩ ክርዳእ ይኽእል እዩ ዘይተረድአና እንተልዩ እውን بحتو ملكع محتات مصحف نخلينا وصوب فتح زكتو بقى أهدا مايتم من سبعتو مايتمي هاي بيلني أهادو من إلكتو أربعيتو انسساهو نا ري وسمايكو قالو كما نقرقاد ورئيكو نهو فرس عاداي وس وزيسيانو كست ياسن وهابو أخليل ووسا كما يمع وما وصوب فتح كلا مايتم بيلني كالي انسساهو نا ري ووصى كالي فرس كيه وعززوه لزيسيانو كم ينسى سلام من مدر كم يتقاتلوا بميناتهم ومتوه أبي متويته وسوفتها ثالثة مايتام يبيلني ثالث موسى انسساهون ترعي ووصى فرس سليم وزيسيانو مدالوه يسن وسمايكو قال بمايكلوم لألكتو أربعيتو انسساهو كما قال النسر ويبل مسفرت سرناي بدينار وسلستو مسفرت سقم بدينار ووينس وكب يعبر وصوفتا ربع ما يتمز سمايكو قال زي بيلني رابع من انسساهون ترعي ووصى فرس عمرميل وزيسيانو موت سمو سيول تتلو وهابو سلطان لإلى رابع تأبيها لمن كما يستقات اللوم بحاسين وبرها وبموت وبعراوي تمنر وصوفتها مسا ما يتمر إيكو تايتمسوا نفسهم لألا تقتلوا بأن تقال إجابير وأن تزاكبوا هقو وصره بقال أبي ويبيلو اسكما إزينو جيو قدوس وصادق يتتفكروا منو يتفيننو بأنت دمنا إمن لا ينبروا دي بمندر ووهابو قومو بالواسة بروها للأهادو منهم ويبيلو قومو كما يعرفوا عادي داتا موائلة اسكما يتفيصموا لكما هم أكبرت إجابير وأهاوي هم إلا هم يتقاتلوا كما هم وصفتها سادسة ما يتم كنا كايبا أبي دلقلق وصلم صحاي وورهني كمدام كنا كلنتاهو وكواكبتني واركم سماي كما قطر بلس سوى يزبطو أبي نفاس وسمايني تتأومت كما كرتاز زي تأوم أربارني ودسياس السلو كله ونقص مندرني ومسافنت وملايكت وعبلت وعبيت وكله قبر وعقازي تهاو سبعاتات ووسط أدبار ويبيلوهم الأدبار ولسواليت داقو لايلين وكدنون مقصة زي نمبر ديما منور ومن ما تبقوس مبصحات إلى تبع مآتو عباي ومنو يكل تقاوموتا أصلو مراف سبعاتو فانت اللي تهتموا بما يتم إجزيابير أبزي مسمعهم شير لايك سبسكرايب مبال أي ترسعو ومن رزنتوري يكو أربعيتو ملايكتي كبقومو وسا أربعيتو معازنيها لمن كما يأهز وكما ينفع نفاس وستمر وي وستباهر وي وستات وريكو ونصركو ومسع كالي ملاك من نصباح ويصور مايتم إجزيابير زهياو لعالم ويبيلوم بأبي قال لإلكتو أربعيتو ملايكت اللي توهب لومو يكسفوا لمنر ولباهر وبايتو يبيلومو يتارممو مئرسة مندر وي باهرة وي الصتات يسكيتا تمو أكبرت إجزيابير وسفز مامو وسمايكو والقوامو اللي تحاتمو أسرتو أربعيتو ألف وأربعة ميت اللي تحاتمو مستقلو دقيقة إسرائيل مستهزب يهودا ألف وإسراء ميت وإلا مستهزب روميل ألف وإسراء ميت وإلا مستهزب سمون ألف وإسراء ميت وإلا مستهزب ليوي ألف وإسراء ميت وإلا مستهزب قاد ألف وإسراء ميت وإلا مستهزب عاشر ألف وإسراء ميت وإلا مستهزب نفتاليم ألف وإسراء ميت وإلا حزب مناسية ألف وإسراء ميت وإلا مستهزب يساقر ألف وإسراء ميت وإلا مستهزب زابلون ألف وإسراء ميت وإلا مستهزب يوسف ألف وإسراء ميت وإلا مستهزب بنيام ألف وإسراء ميت وإلا إنكا منتو اللي تحاتمو امدرزر إيكو سبع بزوان زعربو زيكل وهلقوتهم من كله حزب وأحزاب ونقر وفاورتي كقومو ቅድመ መንበሩ ወቅድመ በግኡ ይለብሱ አልባሰ በሩሃ ወያጸኑ ሰደቢሆም ጸበርተ ወይጸሩ በቃል አብይ ወይብሉ ፍርቃን ለአምላክነ ለዘይነብር በመንበሩ ወለበግኡ
ወይቀውሙ ኩሎሙ መላእክት ወሊቃናት አውደ መንበሩ ወእልክቱኒ አርባዕቱ እንስሳው ሰገዱ በቀጾሙ ቅድመ መንበሩ ለእግዚአብሔር ወይብሉ አሜን ሎቱ ስብሐት ወባረኮት ወጥበብ ወአኮቴት ወኃይል ወጽን ለዓለመ ዓለም አሜን። ወይቤለኒ አሐዱ እምነ ሊቃናት እሉ እለ ይለብሱ አልባሰ ብሩሃ ማይቴ መጹ ወእቤሎ እግዚኦ አንተ ተአምር። ወይቤለኒ እሉ እሙንቱ እለ መጹ ማዕብይ ሕማም ወሐጸቡ አልባሲሆሙ አንጹ በደመ በግዑ ወበበይነ ዝንቱ በጽሑ ቅድመ መንበሩ ለእግዚአብሔር ወይሴብሕዎ መዓልተ ወሌሊተ በውስተ መቅደሱ ወየዐርፍ ኀቤሆሙ ውእቱ ዘይነብር ዲበ መንበሩ ወይጼልል ላዕሌሆሙ ወኢይርህቡኒ ወኢይጸምዑኒ ወፀሐየ ሐሩርኒ ኢይረክቦሙ እስመ በግዑ ዘቅድመ መንበሩ ይርእዮሙ ወይመርሖሙ ውስተ ነቃማየ ሕይወት ወያሴስል እግዚአብሔር አንብአ እምአዕይንቲሆሙ። ክቡራትን አምላክና እግዚአብሔር ነዚ ምስጢር እዚ ተረዲእና ናይ መንግስቱ ወረስቲ ንኾነሉ ስራሕ ንክንሰርሕ አምላክና እግዚአብሔር ቅዱስ ፈቃዱ ይኹን። ራእየ ዮሃንስ ምዕራፍ 7 በፂሕና እኒአና ኣብ ቆፃሊ ምዕራፍ 8 ክነንብብ ኢና። ሕዚ እውን ኣብዚ ሰዓት እዚ ርእይቶ ይመፅእ ኣሎ። መብራህርሂ ዝኾን ደይሕሺ ኣብራህርሁልና ዝብል ኣሎ። ኩሉ ነገር ምስ ተማልአ ምብርህራህ ክንጅምር ኢና። ቅድሚ ኩሉ ግን ካብ ፊደል ጀሚርካ ክሳብ ንባብ ምፍላጥ ስለ ዝግባእ ካብ ፊደል ጀሚርና ምንባብ ኣብዚ ሓሊፉ በፂሕና እኒአና። ስለዚ ኩልኩም እዚ እናንበብኩም ንባቡ ተረድእዎ እሞ ድሕሪ ግዜ ኩነታት ምስ ተመቻቸወ ዘድልዩ ነዚ ቀረፃ እዚ ዘድልዩ መሳርሕታት ምስ ተማልኡ ብዝደለኹም ቋንቋ ብትግርኛን ብግእዝን ብኣምሓርኛን ካብኡ ወፃኢ ቀፂሉ ድማ እንግሊዝኛ እናፈለና ምስ መፃና ብእንግሊዝኛ እውን ምግባር ንኽእል ኢና። ሕዚ ኣብ ምስማዕ ኣብ ምፅሓፍ ኣብ ምንጋር እውን ሓሊፉ ኢና እኒአና። ስለዚ ብሰለስቲኦም ቋንቋታት መብራህርሂ ምሃብ ይከኣል እዩ። ስለዚ ኩልኩም እዛ ሚድያ እዚኣ አንቀጸ ምስጢር ሚድያ ትበሃል። ጉባኤና ሆህተ ምስጢር ትበሃል። ሚድያና እውን አንቀጸ ምስጢር እያ ትበሃል። ኣብ ክልል ትግራይ ደቡባዊ ዞባ ከተማ ማይጨው ህዝባ ደብረ ፀሃይ ቅድስት ማርያም ገዳም ዘሎ ናይ መፅሓፍቲ ሐዲሳት ናይ ቅዳሴያት ናይ ድጓ ናይ ቅኔ ብበዝሒ ተምሃሮ ዘለዎ ገዳም እዩ። ስለዚ ኩልኩም ነቶም ደቂ መዛሙርቲ ይኹን ንመምህራን ንጉባኤ ቤት ክትሕግዙ ትደልዩ እውን ምሕጋዝ ትኽእሉ ኢኹም። ብፍላይ ግን እዛ ሚድያ እዚኣ እንተዓብያ ንቤተ ክርስቲያንና ወሳኒት እያ ኢለ ይሓስብ። ንዕብየታ ግን ኩላትኩም ክትሳተፉ ብስም ልዑል እግዚአብሔር ይፅውዕ። ወስብሐት ለእግዚአብሔር።